مسئلن کي منهن ڏيڻ مير چڱي طرح ڄاڻي ٿو. مٺل ماء جو اڃا ايترو کير ئي ناهي پيتو جو مير کي مسئلن ۾ الجهائي سگهي. توهان بي فڪر، مان انهن ئي پيرن تي واپس ٿو اچان. ريز جو خير. ميران ويهه. مان ويهڻ ڪونه آيو آهيان. ڳالهه ڪيو. ڪيئن گهرايو اٿو؟ تون ويهه ته ويهه ته ڳالهيون ڪيون ٿا. ميران پريل چئي ٿو ته مير ڏانهن منهنجو پلئه آهي، فيصلو وٺي ڏيو. مون پريل جو ڪهڙو لوڙهو لتاڙيو آهي جو فيصلو ڏيانس؟ ميرخان، هوش ۾ رهي ڳالهاء. چڱو هاڻي بس بس، جيڪي تو ڳوٺ لڏايا آهن، مير سان تو وات ٿو هڻين. مير، هي رس مٺل کان جو تڏو اٿئي، ان پروء پيري واڍيء جو تڏو ڪونه اٿئي، جي تون هر ڪنهن جي بيعزتي ڪندو ٿو وتين. ڪجهه هوش ۾ رهين ته سٺو اٿئي. ناراض ڇو ٿا ٿيو ڪمدار؟ پريلي جو مون ڪهڙو ڏوهه ڪيو آ جو فيصلو ڏيانس. پرو ڀوتار اڄ دانهين آيو آ. ظاهر آ ڪا ته ڳالهه هوندي نه. پوء کڻي ڳالهه ڪري پردي پٺيان ڇو ٿا لڪايو؟ ڳالهيون ٿينديون، برادريء جي اڳيان ٿينديون. ڇو؟ ريس ڪافي ناهي ڇا؟ اڃا به برادري ايندي؟ ميرخان، فيصلو ٻاراڻي ڳالهه ڪونهي. جيڪڏهن توهان برادري سان گڏجي هلڻ چاهيو ٿا نه ته پوء توهان کي فيصلو ڏيڻو پوندو. مان ائين نٿو چوان ته ڏوهي توهان ٿيندؤ. ٿي سگهي ٿو ته پريل غلط هجي. رس، پريل جهڙن کي ته مير کنگهندو به ناهي. ههڙا ته چپٽي وڄائڻ سان ئي اڏامي ويندا. مير خان، ڳالهه تنهنجي، منهنجي يا پريل جي ناهي، پر جي برادري سان هلڻو آهي نه ته پوء. ٺيڪ آ رئيس، توهان فيصلي جي تاريخ رکو، مان اچي ويندس. جي فيصلي ۾ مان ڏوهي ٿيس ته ڏنڊ ڀري ڏيندس ۽ جيڪڏهن پريل ڏوهي ٿيو ته ڳچيء ۾ ائين اجرڪ وجهي هتان کان وٺي جو گيليندو مانس گهر تائين. ها ها، مون کي منظور آ، منظور آ، هل. ٺيڪ آ. چڱو رئيس. چڱو. خدا حافظ. ادا، وڏيري ڇا چيو؟ چئي پيو ته پريل فيصلو ٿو ڇڪائي. ابا، پريل ڇا جو فيصلو ٿو ڇڪائي؟ بابا، ان ڏينهن پريل کي پادر هنيا هئاسين نه، اها ڳالهه هوندي. ادا، انهيء فيصلي ۾ ڏاند جي ڳالهه ته ڪانه ڦاٽندي؟ جي رئيس جي اها چال هوندي نه ته پوء آچر ڏسجانء، اڌ فيصلي مان اٿي اينداسين. انهيء کان سٺو آ ته فيصلي تي وڃو ئي نه. ادا ڀاڄائي صحيح ٿي چوي. آچر، جي فيصلي ۾ نه وياسين نه، رئيس اسان کي برادري مان الڳ ڪرڻ جي ڪوشش ڪندو. رئيس جي گهران ڪونه ٿا کائون، جو اسان کي برادري مان الڳ ڪندو. ڳالهه اسان جي ناهي. جي رئيس ڳوٺ وارن تي بار وڌو، اهي ته رئيس کي جواب نه ڏئي سگهندا نه. پر رئيس ائين ڇو ڪندو؟ بابا، رئيس کي بهانو گهرجي. پاڻ ته وڙهي نٿو سگهي. بهانو ڪري برادري مان اسان کي الڳ ڪرڻ جي ڪوشش ڪندو. برادري مان الڳ الائي ڪيئن ڪندو؟ انهيء ڪري ته چوانء ٿو فيصلو ڏيڻو پوندو. جيڪڏهن برادري جيڪو به ڏنڊ وڌو، اهو ڀرڻو پوندو. ادا، اسان کي ڪير ان ڪونه ٿو پهچائي. جي برادري الڳ ڪيو ته ڇا ٿي پيو؟ اچر اچر، ڪير ڪيڏو به مڙس ماڻهو ڇو نه هجي، جيڪڏهن ان جي برادري ناهي نه ته ان کان وڌيڪ ٺوهه دنيا ۾ توکي نه ملندو. اسان کي برادري سان گڏ هلڻو آ ۽ برادريء ۾ ئي رهڻو آ. ويهو، ويهه بابا ويهه. خيرا، او خيرا. جيء. هاڻي ڏسجانء، ڏسجانء ته ڀري محفل ۾ ڪيئن ٿو مير جو پٽڪو لاهيان. ڀلي مڙس آن دودو، ڪيئن نه مير جو پٽڪو لاهيندي. اڙي خير ڪر، خير ڪري ته وري پادر هڻي نه گهر موڪليني. اڙي مان هيڻو ئي سهي، پر مير راڄ کان ته ڏاڍو ناهي نه. سڄو ڏينهن ڊراڙ. ڪاڏي هلي آن تون ٽوڪرڙي مٿي تي رکي؟ ٿانء ڌوئڻ ٿي وڃان. ها؟ واهه تي کڻي هلي آن ٿانء ڌوئڻ جي لاء؟ اهي ٻه ٿانء گهر ۾ نٿا ڌوپن ڇا؟ وڃ امان، وڃ تون، وڃ. اڙي اڙي ڳالهه ته ٻڌ. هي سڄي ڳوٺ جون ڇوڪريون وڃي واهه تي ٿانء ڌوئن ٿيون. جنهن سان هي ڇوڪري وئي ته ڪهڙو ڏوهه ٿي پيو؟ اڙي جوان ٿي آ ڇوڪري جوان ٿي آ. جيڪڏهن اهڙو گهر جو خيال هجئي ته اهي جڏا ڪم ڇڏي گهر ڏي خيال ڪرين. هه، مان گهر جو ڪونه ٿو سوچان، باقي توکي اٿئي وڏو فڪر آ گهر جو. اي دعا ڪر دعا ڪر خيران جي سر جو خير هجي جو هي گهر پيو ٿو هلئي. جي مان اک ٻوٽي نه ته هي ڳوٺ وارا لٺيون هڻي ڳوٺ نيڪالي ڏيندئي. اڙي ڳوٺ وارا مون کي اٽو ڪونه ٿا پهچائن جو مون کي ڳوٺ نيڪالي ڏيندا. ڪونه سڌرندي، ڪونه سڌرندي، جيسين تائين پنهنجون ٽنگون نه ڀڃرائيندي، تنهنجو سڌرڻ محال آ. دعا ڪر ته خيران جي سر جو خير هجي، جو هيئن کٽ تي پيو هوندي لاش لڳو ته به گرهه وات ۾ وجهنديسانء. جي نه مان مري ويس ته پوء توکي پنيون ٽڪر به نه ملندي، الله جي نانء جو گرهه به ڪوئي نه ڏيندوئي. جهڙا پرڪار اٿئي نه، ماڻهو ڪتي کي ته ماني وجهندا پر توکي ٽڪر نه ڏيندا. او خيران خيران خدا کي مڃ، منهنجو مغز نه چٽ، وڃي گهٽيء ۾ بيهه، پوء تان جيڪو گذري نه انهيء جي مغز ۾ وڃي ڪليون ٺوڪ، منهنجي پچر ڇڏ قرآن کي مڃ. گهڻي بينا وڄايان ٿي پئي، پر تون ڪو نه سڌرندين، وڃي کڏ جي تري ۾ پؤ. پٽ پٽ، ڄڻ وڏو دشمن تنهنجو آهيان ئي مان. پٽيائين ڪو نه ٿي پئي نڀاڳا، پيرن جو پٽيل آن. مان سچ ٿي چوانء، سچ ٿي چوانء، جڏهن هن ٽنگون نڪري ويئي ۽ اچي ڳاٽو لڳوئي ته پوء چوندين ته خيران سچ پئي چيو. اڙي خيران جي سر جو خير هجي، مان چوانء ٿي ته اهو وقت ايندو جنهن مهل مان نه هوندس ۽ ڳوٺ جي ٻارن کي ڀتر هوندا جهولين ۾ هٿن ۾ چريو چريو ڪري پيا ڪٽيندئي، پوء قدر پوندئي خيران جو. هل ڇورا، وڏو ڪو چنٽيو ۽ ڪو نڀاڳو آهين، اڄ اسڪول نه وئين تون؟ بابا اڄ موڪل آ، موڪل. هون اڄ ڪلهه تون اسڪول ويندو آهين ري؟ ها، سڄو ڏينهن گليلون کڻي وتين ٿو گهٽين ۾ رلندو. گليلون کڻي ٿو هلي نه ته اهو سٺو آهي. آئون ته چوانس ٿي ڇورا وڃي خيران جا ڪي ٻه ٽي بلب ڀڃي اچ ته به سمجهندس ته ڪنهن ڪم سان لڳو پيو آهين. خيران توکي تون خوابن ۾ به ايندي هوندي خيران بلب ڀڃي وڃ متان ماڻي چوڻ ڪيو اٿئي جنهن آزار ۾ مون کي هو ٻن هي بلا اٿئي. ڇو بابا؟ وڃ سڄي ڳوٺ جا بلب ڀڃي آ پاڻ ڪنڌار منهن ڏيندو پر اهڙي خيران جا بلب نه ڀڃجان. اها ڇتي به موهي بلا به کائي ويندي، توکي به ته مون کي به کائي ويندي. پر بابا مان ته خيران جو ئي بلب ڀڃندس. معنيٰ پيء جو پٽڪو لهرائڻ ۾ تون دير نه ڪندين ها نه؟ وڃي ڪاڏي ٿو؟ ٿوري دير ويهه مان ماني ٺاهي وٺان پوء کائي پي پوء وڃ. تون جنت ماني ڪري وٺ، مون کي ٿورو ڪم آ، اچان ٿو جلدي. پر وڃي ڪاڏي ٿو هينئر؟ سڀاڻي فيصلو آ، رئيس چيو آ ته سڄي ڳوٺ وارن کي ٻڌائي ڇڏ. ڪنهن جو ڪنهن جو؟ ان جو مير جو ۽ پرو وارن جو. وري پريل پنهنجو پٽڪو لهرائڻ جي پويان پيو آهي ڇا؟ جنت، ٻئي ساهرا مڙس جوڙ جا گڏيا اٿئي. جي ٻئي ڪنهن جو پٽڪو نه ٿا لاهي سگهن نه ته پنهنجو ئي پٽڪو لاهي رسم کي جاري ٿا رکن. اي تون پنهنجو خيال ڪجانء، پنهنجو خيال ڪجانء، ڪٿي تنهنجو نه پٽڪو لاهي وجهن. منهنجو پٽڪو ڇا لاء لاهيندو؟ اڙي انهيء خوف کان ته آئون انهيء ٻن منهين بلا جي گهٽيء کان ئي ڪونه ٿو گذران. ملوڪا، پنهنجي محبت جي ڄار ۾ مون کي ڪيئن ڦاسائي؟ اجائي وڻائي نه، جي مون سان محبت ڪندو هجين ها نه ته اهي ڪم ڇڏي نه ڏين ها. جي توسان محبت نه هجي ها نه ته هينئر تائين ٻه ٽي شاديون مان ٻيون به ڪري چڪو هجان ها. ٻي شادي کان مان به توکي ڪونه ٿي روڪيان. مان چاهيان ٿي ڳوٺ جو چڱو آهين ته چڱا ئي ڪم ڪر. ملوڪا، اهڙا برا ڪم ته مان به ڪونه ٿو ڪيان. باقي ڳوٺ جو چڱو آهيان. ان ڪري مون مٿان به فرض ٿو ٿئي ته مان ڳوٺ جا معاملا سلجهايان. مٺل خان، بس تنهنجي مرضي. وڌيڪ مان توکي نه چوندس. سڀاڻ اهڙو ڪم نه ڪجانء جو پڇتائڻو پوئي. سهڻي جي بابا. اوهان پاڻي جو پيار. ها بابا. مون کي ڏي مان. اچي پريل خدا کي مڃجانء. جيڪر جنهن ڳالهه ۾ خير هجي نه اها ڳالهه ڪيون اچجانء. هروڀرو ڳالهه وڌائڻ ۾ فائدو ڪونهي ڪو. هاڻي هيئن ڪر جو مان هتي ويٺو آهيان تون وڃ فيصلي ۾. اڙي خيران جي سر جو خير هجي. باقي جهڙا تنهنجا پرڪار آهن نه ته هڪ نه هڪ ڏينهن تنهنجي فيصلي لاء مون کي وڃڻو پوندو.